قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر اللفظات في العقد ومن شر حاسد إذا حسد. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. تيزي تشغل بوس وهو لها وهو بتشغل تيزي بوه الشفط تيزي لها وهو بيود بنوري ملا لا اسمه خبرك باش تواسو مسلماني ولا كافراني تيز به لو قلنا نجدي كذا مسلمانيو شو كاسانيو سالور ديزا تمرة ما خايو تواسو شبيكالا إذا قبل كده تمرة ومري ديزا تشترى غليو تواجنا براغليو تواجنا براغليو ويلي براغليو داسي وكم تكليف يركو دي ما شمل كم تكليف يركو تواسو شبك أو شتوس بروش بابتكو ها بيوشي بنراولو بيوشي براولو كان راولو بي ها تيزرا توبا بيوشي براولو تنجي بيوشي قوتي ورزو ما تو ورزو تلاقيش بنرس داسي بيوشي قو نوري تنجي كلاكاوي كنا سر بيوشي شي شو مينوتا بيوشي قو شو مينوتا شيخ مكي بيوهو ها دا سویلی پکاو دا گناه ندو گناه دو کنه دو روچن شما تا تو چلو رو چه نمیری چلو رو وارا نمیره تا واخلو محمد بل ابو بکر بیره تا واخلو ببکر او تو سمرونه سمری تو ولا تنمو چا کم غني کی تو تنمو ببکر عمر ته څومره ہے درویش کو کنه دني موس نه یو اونې وخت نه یو ها بیا برتو تو کا خو نه کو راکوا دې شابه واچو ګوتره ګوت شابه ټر جوړ ستر وځه څلور واره شابه ورکو درڅو ټر جوړ ستر وځه ورکو وځه شابه ورکو توپ کوتله ورکو ها سلام دی رومانا سفیان څوک دی رومانه پیره خونی چیغی خوینی والی چیغی خوینی والی لگیم نی والی